ये प्रबंध है शायरी शमश के गुरजखा आसिफ बर्बाद है। फरमाइश कुर्ता शमश के गुरजखा इकराम जान मोहब्बत अली इम्तियाज बेवस शमश के बांसरा सिराज अहमद शमाश कीला शोएब नवस गर्जी फरमाइश दिलगोश। من ترا باز دوست داشتم مثل شوتی پلسا بے وفائی کو من پرتش در تمنا نمرا من ترا باز دوست داشتم مثل شوتی پلسا بے وفائی کو من پرتش در تمنا نمرا तो के मस्त
صفته من ترى انسان سمجت تو کی انسان نوے بس تینا مسلمان تو مسلمان نوے بے وفائی کو من کرتے تم نیل دا تو شتے من ارچے ماں کارا کرتن تو کو گئے مس صفتے من ترا باز دوست داشتن اس لشوتی پلسا بے وفائی کو من کرتے اشتے تم نانی دا من ترا باز دوست داشتن اس لشوتی پلسا بے وفائی کو من کرتے اشتے تم نانی آسف تو بربادم کرتا تا خدا پا غم کشی تو گو منوات تے قسم پل مشتم نا جن تین قرآن من دیگا دوستان لوٹین کرتے گو من تا زبان دی منی دعائیں کو اللہ ایچ مگن دے تو خوشی آسف تو بربادم کرتا تا خدا پاغم خوشی من ترا باز دوست داشتن اس لشوتی پلسا بے وفائی کو من کرتے اشتشت اونا نگا من ترا باز دوست داشتن اس لشوتی پلسا بے وفائی کو من کرتے اشتشت اونا